اچھا پڑھنا لیں. نوکری دا آغاز 417 سخی امام حسین علیہ السلام دی عزت دیاں جناب دی آغوش ذہن تک پہنچان لگا. سن سن کے اذانوں کی صدا یاد کرے گا. اے حد کسی کمینے دے محتاج نامے میں کہ حد امام زمانہ دے قدمت لگن جڑے حد امام حسین بادشاہ جی سطر تے بلند ہو گئے. میں کہہ رہا سن سن کے اذانوں کی صدا یاد کرے گا. کروڑا شفقت رضا قربان کر دیوان اگلی سطر تو جڑی سطر تو اڑے حوالے کرن لگا. سن سن کے اذانوں کی صدا یاد کرے گا شبیر کے احسان خدا یاد کرے. کیا بات ہے بھائی, کیا بات ہے. ہاتھ اچھا بولو حیدری. اللہ سن سن کے اذانوں کی صدا یاد کرے گا شبیر کے احسان خدا یاد کرے گا. شبیر کے احسان خدا یاد کرے گا اور شبیر نے کچھ ایسے بچایا ہے خدا کو. اللہ اگر اللہ ہے تو کیا یاد کرے گا. کیا بات ہے, کیا بات ہے. ہاتھ اچھا بولو حیدری. مالک تری زندگی دراز فرماوے. امام حسین علیہ السلام تری قدم قدم تے حفاظت فرماوے. علی ان ولی اللہ پڑھنا لے مستے لے سلوات اگلے پچھلے مل کے باواز بلند تلاوت کرو. دل چارے ایک دو شیر تو فقط دی حجت سناوا. اس تو بعد پھر لین جانے تے صفی حسین لے کس کی خاطر تو ابھی تک ہے چھپا پردے میں. اس بادشاہ دی عزت ضرور بولے جائے چونکہ اس لیے اسی ریایا ہے بادشاہ جی. کس کی خاطر تو ابھی تک ہے چھپا پردے میں. سیکٹر میرے بھائی جان اور اپنائی ہے ہونے ایک سیکنڈ دے وچ انہاں آکھ چھڑی تے میں سن لی تو میرا دل پہ کر دے وہ پڑھ. کس کی خاطر تو ابھی تک ہے چھپا پر تو ابھی تک ہے چھ
چھپا کر دے میرا شہر ہے میرا وطن میرا شہر ہے میرا گھر ہے نفیس اذہان تشریف فرما ہو آخری حلال کے ساتھ چاہو کائنات کی قیمت شیر بزرگ بھائیوں دے حوالے کر لگا تے بات کری آخریاں پنج تن کرتے ہیں اس واسطے تسبیح تیری پنج تن کرتے ہیں اس محبت ہی ہوئی یہ حد کسی دے محتاج نہ ہوئے بہت سونا پر سن دے مگر نہیں جی میرا دل لے بجر رہو دعا تے داد اوڑ بھی ہونی چاہی دی آخری حلال دیکھ خرچہ ہونا ہے حسین میرے بس سے چھ کائنات ہوئے میں کائنات ایک پاس رکھا جڑا شیر لاہور ہے توڑے حوالے کرنا لگا شیر میں ایک پاس رکھا آخری حلال دیکھ خرچہ ہونا ہے حسین ردیف چل رہی ہے پردے میں جڑا شیر نال کار کر دیو اگلی سطر سماج فرما بات کری آخریا حسن یوسف تیری آ بدل جائے کہیں اس لیے لیلا کا اکبر ہے بلا پردے میں کوئی بیٹھو جڑا دب سن سک جو یا کوئی بیٹھنے شہزادے دینا کر ہاتھ اچھا بولا چھپا پردے میں میری امداد کرنا بزرگ نے سارے سینئر اپنے تو سینئر کا احترام کرنا چاہیے حیا کرنا چاہیے آخری حال ہے سر چاہو صبح دی مجلس شروع ہے رات تک مجلس جائے گی چونکہ لاہور علی ملکہ دی نگری دا واقعہ شہباز نقوی صاحب اپنے آپ تے واجب سمجھ رہے ہیں اس سے مخدومہ دی بھیرا دی عزت دا شیر توڑے حوالے کرو گل میری انہاں بندے نال جنہ گھر تے غازی شہنشاہ دا علم لگے آخری حلال دے سر چہرہ علی حسین ردیف آ رہی ہے پردے میں لیکن میں ایک حقیقت تو پردہ اٹھان لگا جڑے غازی شہنشاہ دے نوکر تشریف فرماؤ شیر سماج فرماؤنے بات کری آخریا بارگاہ تیرے مقدر پہ علم جب دیکھوں مالک کو دے لنگر اضافہ امام حسین
بسم الله بسم الله زندگی دراز ہوے امام حسین بادشاہ دونس دنیا تے کسے دا محتاج نہ کرے شیر پڑھن لگا جو بھی زہرا تیری چوکھٹ سے اتر جاتی ہے دور رہتی ہے وہ عورت سے حیا پردے میں کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے اچھا کہ بولا حیدری امام حسین بادشاہ جی بسم اللہ کرم ناراض نہ ہو جائے قبلہ اچھا جی نیاز تسی ادھر دیتی تے شیر مینوں آ کر بارگاہ تیرے مقدر چھپا پردے میں جی انشاءاللہ 28 اگست کوٹ عبدالمالک روشن آباد ذاکر سب دربار ہٹی صاحب اور ہاں ضرور اور 17 اپریل بامقام جمبر خورد چودھری راشد صاحب اور ہاں ملک دے مدا خان پرن والے میں حقیر بھی نوکری کروں گا 21 فروری بھی اس مقام تے 28 فروری بھی اس مقام تے انشاءاللہ نوکری ہو سکے تبیت ہے اپنی مرضی دیکھ کر شیر توڑے حوالے کر لیں قبلہ دی آواز تھوڑی کھول دے بٹ کے جڑا او نہ چل جی نہیں میری جان جی میں مایا نہ پیا تسی اوویں کرو اپنی نہ ایک صلوات تجھے آواز لو تلاوت کر لو اگلے پچھلے مل کے سارے نمازوں کی سورت بھی مسجد کے اندر یہ پھیلا ہوا ہے اثر مصطفیٰ کا میں جب سطر سنا لگا ان شاء اللہ میں سمجھا لوا نمازوں کی سورت بھی مسجد کے اندر یہ پھیلا ہوا ہے اثر مصطفیٰ کا فقط ایک عمران ہے جس کے آگے ادب سے جھکا ہے یہ سر مصطفیٰ کا کیا بات ہے کیا بات ہے تمہاری محبت دی زندگی دراز ہوئے اس شیر واسطے میں اے نعت شروع کیتی ہے سرور کائنات دھی دے دروازے تے روک کے اجازت منگدے ہیں اللہ نبی تسا سلطان الانبیاء ہو نبیان دے سلطان محمد ہو تسا دھی دے دروازے تے روک کے اجازت کا منگ دے ہو تسا باپ ہو او توڑی دھیئے تسا دھی دے دروازے تے روک کے اجازت کا منگ دے ہو نبیان دے سلطان محمد تمام صحابہ جب پاس ایک گل کریا کہ اللہ نبی دے آواز پہ یہاں دیئے رسالت محمد کی چھائی نہ ہوتی اگر فاطمہ سبحان اللہ بھئی کیا بات ہے بھئی کیا بات ہے تو انہیں محبت دی کیا بات ہے میں بسم اللہ کرا ممبر حسین سر کے اعتراض کرتے ہیں کشیہ نوا کر مولوی شان علی شان حسنین کریمین زیادہ بیان کر دے شان مصطفیٰ بیان کر دے سر کے اعتراض کرنا لیا تو سارے نبی دی تاریخ
تاریخ یا بیان کرنے کہ سلام اس پر جس کے گھر میں پانی پینے کے لیے پیالہ نہ تھا، سلام اس پر جس کے گھر میں سونے کے لیے بستر نہ تھا، علی دنالے کے ٹکر کھانے لاہور والے وقت واجب ہے اس کھاونو حلال کرنا، جڑا مولوی حضور دی شان بیان کر دے کہ سلام اس پر جس کے گھر میں سونے کے لیے بستر نہ تھا، شفقت را ہونا بندے دے پاس مخاطب ہو کے ایک سوال کرنا کہ نیر حسین تے بات کری آخریا محمد کے گھر میں جو بستر نہ ہوتا تو ہجرت کی شب پھر علی کیسے سوتا، ہوئے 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 کیا بات ہے کیا بات ہے، آخری حلال تے ہاتھ اونچا بولو حیدری اللہ سلامت رکھن دنیا نال ایک شیر چونکہ جڑا پڑھے ہوا ہے اکثر اللہ کسی دا پڑھ کر سارے رب نے محمد بنایا نہ ہوندا اس نال کی وجہ توں بڑی فضیلت آئی ملی ہے دو شیر اس نال تے وی سنا دے اوئے بولا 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 ساقی دا سارا دا اچھا جی لو جی 15 جنوری ملک دے مدہ خان پڑھن والے تمغہ ولایت علی لاہور المخدومہ جڑا تہاڈے سنوکر تے ترس فرمایا ہے جڑا اتھے میں قصیدہ پڑھیا میں لاہور وچ کتے بھی نہیں پڑھیا سارے ذاکرین میرے بھائی جان دا حکم ہے کہ اس دے اک ادھے شعر سن ضرور سناؤ تہاڈے وی پروگرام ہوئے تے میں شعر تلاوت کراں اس واسطے اس واسطے علی پہ ہی دار و مدار ہے ستر سننا نیتا حسین اس واسطے شہر التفات میں پروردگار ہے کیا باتیں کیا باتیں میں بسم اللہ کروں یہ شہر التفات میں پروردگار ہے آخری حلال تے سر چوں علی حسین گل میرے انہاں بندے نال جنہاں دا رزق جنہاں دا لنگر نجف چواں دے شیر تواڈا نوکر تلاوت کر لگے او بندے چپ رہ نہیں سکدے عقیدہ بول لینے علی حسین آخری حلال تے سر چوں بات کری آکھریا تسلیم کر علی ہی تشہد کا راز ہے جس کی عبادتوں میں ہو خود کربلا چھپی خندق میں بس علی کا وہی ایک وار ہے کیا بات ہے کیا بات ہے خندق میں بس علی کا وہی ایک وار ہے پانچ
شعر نے اس قصیدے دے لیکن آخری شعر سنا لگا آخری حلال دے ساتھ جان حسین میری جرات نہیں طاقت نہیں بسات نہیں مرشد علی دی شان بیان کر قبلہ صاحب علوی صاحب اپنے ذہن دے مطابق سوچ دے مطابق شعر جناب دے حوالے کر لگا تے بات کری آخریاں عقبا کا ادریس کی ہتھے زمین تھی محب علی تو آسمان نو سہری تھا سجدے میں مرشد علی سر کو نہ جھکاتے آپ تو کیا یہ سارا جہان نو سہری بھرم رکھتے ہیں ہم تولا سے عبادت کا بھرم رکھتے ہیں چشم تار دیدہ دل رکھتے ہیں ہم کیوں کریں کسی غیر کی تقلید مصلی پہ یا علی کہتے جو قدم رکھتے سارے مل کے بولے جی بھائی بولو حیدری سونا ماریا جی کربلا گامے شاہ لیکن گل ہے جتنے تسا نعرے کا سر رکھنا ہے میں قصیدے کا سر اتنے رکھنا ہے ٹھیک ہے نعرہ مل کے سناؤ مرشد علی بادشاہ دی عزت نہیں یہ بھی حال ہے سر تھلے تھوڑا جہا ہو رہے سارے مل کے ختم قرآن کا سواب سنبھالو تو شیر دادا کٹھی دے جی آخری حلال تے سر جاؤ جڑا ریس کالی دا کھاندا ہے من منبر دی عزت دی قسم ہے چپ رہ نہیں سکدا تے جڑا درد ہے او بے شک نہ بولے نہ اس بندے دی شفقت دا نو تا دی ضرورت ہے نہ دعا دی لوڑ میں آخری حلال تے نے حسین سر جاؤ تے کیا سمجھے ایک علامہ ناصر عباس شہید کر کے اے علی حق دا پرچار رتبے سی رب کعبہ دی قسم ہے جڑے کمینے ذکر تے پابندیاں لیندے نے جڑے حرامی ذکر تے فتوی لیندے نے شفقت دا انہاں دی آنکھیں چک پا کے چیلنج کر کے شیر پڑھ لگے تے بات کری آخر تو ذلیل ہو گیا ہے اب گلی گلی مجلسوں میں ہو رہا بس علی علی کوئی بیٹھے نہیں کیا بات ہے دو ہاتھ اونچا بولو بولو علی لال کلندر امام حسین بادشاہ تو نے اس دنیا تے کسی کمینے دے محتاج نہیں نہیں آگ بجھ دی صاحب دا وقت نہیں تین میں مضمون سناواں
شام ہو گئی یہ اویلے تے بتول دی بھی روندی کھڑی ائی تے رو رو کے وجیا دی نہیں آگ بجھدی تیری یادیا تو تے ساڈی کار بابا ابدا دے رو رو کے وجیا دی آوے اوکھا ویلا آئے او دیا تے اندی ماں پیو دی ماتم سونے لگدے نے ادارا نو صدقے جاواں لاکھ وار پڑھا نوکراں لاکھ وار پڑھا ہاتھ نہ بنو رو رو کے وجیا دی آئی نہیں آگ بجھدی تڑیا دیا کو تے ساڈی بسم اللہ کرام دو منٹ میرے پاس رکھنے نے حسین جنا گھر تے ہی رونے نے حسین میرا بینڈ سننا جی اچھا نوکر اچھا نوکر چاچا نوکر ہاتھ نہ بننا ممبر تے کھڑا اچھا جے مجبور کر دیو کیڑے ویلے دا بند پڑے حق دا بندے مسلماناں دا جڑے ویلے کربلا دا غریب کھنڈے خنجر دیا تیرا دربا دے نال کوسی فوجی ہاتھ ونڈنا سید آدی نو مکانا دے وینا پر اللہ گواہ غریب دے کسن دے بعد بھی کوئی کمی نہ سپاہی واپس نہیں ملیا بلکہ ایک بید دے کے آدی آئے لوٹ لوننا دا عباس لے گئے آدھے جدہ دائی بالو کٹا کے سن صدقے حوصلے نال بھی حوصلے نال جملے سننے اینا کمینیا خیمے نو اینج آگ لائیے نیاد حسین جی میں شکاری جنگل لو آگ لین دے اوکھی بنے تھے ماں پیو جی وڈی یاد آن دیے بی بی دا ہور تا باس کو نہیں لگا چیرا نجس والے پاس پھر ہے اب باس تی مرچے دی رو کیا دیے نئی آگ بجدی تیریا دیا تو تے ساڈی کار بابا بسم اللہ بسم اللہ کرا بینڈ سننے نے حسین جنا گھر تے رونے نے حسین بن گئی بسم اللہ سید دادا بسم اللہ کرا آس شام حسین اس جملے میرے نہیں اللہ زندگی دے نال سما معافی مانگ کے معافی مانگ کے ایک بینڈ نہیں جاوے نیاز حسین نہیں آگ بجھدی سن سے لاہور علم صاحب دا جملہ دو منٹ میرے پاس ویکھی گئی بسم اللہ کرا چار دے ٹائم جڑے ویلے مولا حسین بھج دے گھوڑ تو منہ دے باہر زمین تے جھڑے نے سادات غیر سادات معافی مانگ کے جملہ پہ پڑھنا پانچ دے ٹائم شمر کمی نے گل دیا کے ضربہ چلائیاں چھ بج دے پین انہاں کمینیا لاشا تے گھوڑے بھجائے نا سات بج دے پین شمر بے گئے تے بی بی زینب تے برکے وچ ہاتھ پائے عباس مرشد اج دی اکھی وسیاں نا بی بی رو کے آ دیے جے لوٹ لئی چادر میں کو قتل جا کر تے فرما بسم اللہ نوکر ہاتھ نہ بنا نوکر نہ بنا
ਤੂੰ ਮਰਦਾ ਤੇ ਤੂੰ ਭਾਵੇਂ ਮਰ ਜਾ ਬਤੂਲ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਤੇਰੇ ਗਮ ਸੁਣਾ ਇੱਕ ਹੱਥ ਦੇ ਵਿੱਚ ਕਿਸ ਕਮੀਨੇ ਚਾਦਰ ਚਾਹੀਏ ਇੱਕ ਹੱਥ ਦੇ ਵਿੱਚ ਮਜ਼ਲੂਮ ਦਾ ਸਰ ਚਾਹੀਏ ਇਹ ਹਰਾਮੀ ਚਾਹ ਕੇ ਮਕਤਲ ਵਾਲੇ ਪਾਸੇ ਟੁਰੇ ਦੋ ਸਿਪਾਹੀ ਅਗਵਾ ਕਾ ਦੇ ਸ਼ਿਮਰ ਤੇਰਾ ਖੈਮਾ ਉਸ ਪਾਸੇ ਚਾਦਰ ਚਾਹ ਕੇ ਮਕਤਲ ਵਾਲੇ ਪਾਸੇ ਕਿਉਂ ਕਰਦੇ ਨੇ ਇਹ ਕਮੀਨਾ ਜੰਨਤ ਮੁਸਕਰਾਏ ਇਹ ਹਰਾਮੀ ਦੇ ਕਿਆ ਦੇ